اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءُ دگرانی ہلاف ءَ غداری مقدمہ ءِ درج کنگ ءِ درخواست گوشدارگ ءِ قابل قرار داتگ ءُ فیصلہ محفوظ کتگ۔ عمران خان ءُ دگرانی ہلاف ءَ مقدمہ درج کنگ ءُ نام ای سی ایل ءَ ہوار کنگ ءِ درخواست اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوش داشتگ۔ درخواست عمران خان ءُ دگرانی ہلاف ءَ سنگین غداری مقدمہ ءِ ٹرائل کورٹ ءَ دیم دئیگ ءِ دزبندی کتگ۔ قومی اسمبلی ءِ مروچیگیں دیوان ءِ ایجنڈا شنگ کنگ بوتگ۔ دو نکاتی ایجنڈا ءَ قائد ایوان ءِ گچین کنگ ہوار انت۔ قومی اسمبلی دیوان ءِ کاروائی آئین ءِ آرٹیکل 91 ءُ قاعدہ 32 ءِ درچ ءَ چلائینگ بیت۔ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف ءِ ادارکی ضمانت ءِ توسیع کنگ بوتگ۔ اسپیشل سینٹرل آمید گس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ منی لانڈرنگ کیس ءِ گوشدارگ بوتگ۔ سینٹرل جج اعجاز حسن اعوان ءَ کیس گوش داشتگ۔ اپوزیشن ءَ خیبر پختونخوا ءِ سروزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد واتر زرتگ۔ اے این پی ءِ پارلیمانی لیڈر سردار حسین ابابک ءَ گوشتگ کہ متحدہ اپوزیشن صوبائی سرکار ءِ دور دئیگ نہ لوٹی، تحریک عدم اعتماد پمشکا جم دئیگ بوتگ کہ صوبائی اسمبلی تحلیل کنگ مہ بیت۔ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ سوبمند بوگ ءَ پد پاکستان تحریک انصاف ءِ گیشتریں باسکاں قومی ءُ صوبائی اسمبلی ءِ دستکشی دئیگ ءِ مخالفت کتگ۔ بنشون ءِ ردا باسکانی اختلاف ءَ پد کور کمیٹی ءِ گڈی اختیار پارلیمانی دیوان ءُ پارٹی ءِ چیئرمین عمران خان ءَ دئیگ ءِ فیصلہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ چہ اسمبلی ءِ دستکشی معاملہ ءِ سر عمران خان ءِ فیصلہ کاں، عمران خان ہرچ فیصلہ ءَ کاں درست فیصلہ مننت۔ گیشیں باسکانی شور ءُ صلاح ہمیش انت کہ ما اسمبلی ءِ تہا مزاحمت کنیں۔